تقریباً 2 آیدیر بو کسبلردن گلیر. بلی. بیز بونلاردان ایشله‌دیریک. از وقتی کی بو کسبلردن ایشله‌دیریک، او کسبلردن کلاً ایشلتمیریک. و الان کلاً بیر دنه بو بالاجا کسبی او بیریسی یئکه‌لردن یاخشیدیر. بعد کلاً هر موقع، هر یئرده کسبلردن ایشله‌دیریک. بلی. کاملاً آب بند ائله‌ییر، نه سو وئریر، نه یاغ وئریر. بلی، کلاً بلی. هه، نه تنها بیز، کلاً کی هر کس ایشله‌دیر، راضیدیر. یاواش یاواش گئتدیم، من تجربه ائله‌دیم. بیر دفعه وور، اگر جواب آلسان، گلن سری امتحان ائله‌ییرم. بیر دفعه ووردوم، نازیکدن ووردوم، تست ائله‌دیم، صاباحیسی گلدیم، گؤردوم اولوب لاپ محکم. من چوخ راضی اولدوم. مثلاً، لذت آپاردیم او کسبن دئییرسن آب بندیسیندن. بلی. کی اوندان سونرا مشتری اولموشوق، ایشله‌دیرم. قبلاً او بیریسیلردن کی آلیردیق، ائله آدینا زاد ائله‌میرم، دئمیرم کی، بؤیوک آلیردیم، هر موتورا ایکی دنه بؤیوک آلاردیم. الان بیر دنه قشنگ کافی، یعنی کامل جواب وئریر بیزه. من کامل راضی‌یام. الله جانیز چوخ قشنگ کسب‌سازدیر. هر کم کارتینه اویغون ساخلاییر. یاغ یئمه زاد یوخدور دا. من موتور من ییغیشدیرمیشم، بونو بیلمیرم. هم در ترموستاتا، مثلاً، بژونن درس باخین، بعضی قسمتلر مزده وورورام، گؤرورم وئریر. ولی بوندان وورورام، مثلاً، هه، یاغ وئرمه زاد یوخدور. بیر نشتی ده من گؤرمه‌میشم. مثلاً، نئچه دنه ییغیشدیرمیشام آرادا، یا. بلی. چوخ قشنگ چیخیر. اؤزو ده ایسته‌میر ده دولدوران اورادا خرابکارلیق ائله‌یه. ائله ضعیفدن من وورورام، ها. آب بندیسی آدام فوق‌العاده یوخاریدیر. ولی گؤرک ایشی، هه، بیر یوللوق ییغیشدیرانلار، ایکینجی یولدا یا، چون کسب قشنگ کسبی بیر چتین زاد پاکلانیر، فلان ائله‌ییر. بلی. یاخشی کسبیده، کارتلده، باتربوندا، اویپوندا، هه، ایشله‌نیر. چوخ دا یاخشیدیر. نه یاغ وئرمه‌سی وار، نه سو وئرمه‌سی. لاپ عالی کسبیدیر. بس، کاربوردوسونا راضی‌ییز ان‌شاءالله. بلی. اللرینیز آغریماسین دا، ساغ اولون. لطف ائله‌دینیز. مرسی. بو بیریسیده ده کی، استفاده ائله‌میشسینیز. بلی، بونلار. تمام، هر بیرینی استفاده ائله‌میشم، گؤیچکلیک اوچون وورموشام. بلی، تستش. یعنی اصلاً میخ اصلاً شره نمی‌کنه به هیچ عنوان. اینم حالتی بودش که اگه کش می‌اومد، حالت شره می‌ریخت پایین، می‌گفتیم کیفیت چسبش زیاد خوب نیستش. و الان با این حالت مشخص می‌کنه که این چسب کیفیت داره. اینم مدل برند هل و زبل هل. زبل هل. واشرساز زبل هل. دمای 380 درجه. و الان هم استفاده کردیم ما از این. خیلی کیفیت عالی داشته از لحاظ چسبندگی و آببندی میزونش.